پچھوں پیا ویندے، اوہو پتہ لڳے ایویں گھنڈے دے کڑکار ہن، دریا وچوں منجھیں نکلدیاں پئن تے ملک جہانے دی کناں وچ آواز جو پئی ہے، پچھاں مڑ کے ݙٹھا جو ہک نوے منجھ تے نوے ککڑی۔ اللہ دے ولی کیا فرمائے؟ او فرمائے نے، ملک جہانیا، تیکوں آکھم پچھاں نہ ݙیکھیں، اگر نہ ݙیہدا تاں اڄ سمندر وہہ ونڄن ہا منجھیں دے، کوئی تعداد نہ ہووے ہا، اݨ ڳݨت ہوون ہا۔ تے ملک جہانیا کیا جواب ݙیندے؟ سوہݨا، میں غریب ہاں، مفلس ہاں، اوہا جگہ ہے جتھاں ہک منجھ تے کھٹا ماندے، میں ایں منجھی کوں کیا کریساں؟ فرمائے نے، جے فقیر ݙے سڳدے تاں انتظامات وی کرا سڳدے، توجہ کرائے۔ تے جناب عالی، منجھیں مل ڳیاں، اڄݨ ٻیٹھے ہن اللہ دے ولی۔ تے ملک جہانیا، اوں جہانے دی قوم وچ جیڑھا سب توں وݙا زمیندار ہا، ڳلیندا ودا ہا۔ ملک جہانیا کتھ ہے؟ وئی کوں قابو کرو۔ ملک جہانیا کتھ ہے؟ ملک جہانیا کتھ ہے؟ اے کیوں ودا ڳلیندیں؟ اے غریب ہے، مفلس ہے، میݙا دل آہدے کوں 2 مربع زمین کرا ݙیواں۔ غریب جو تھیا، ہݨ ڳلیندا ودے، حتیٰ کہ 2 مربع زمین دا انتقال۔ اور جو ہے میری ڳالھ تے، اے ہے ولی دی کرامت، انتظام تھی ڳئے، اہتمام تھی ڳئے۔ 190 منجھ تے 90 ککڑی، 180 دی تعداد وچ، آخر او ہک منجھ دی دھی ہئی۔ لیکن ملک جہانیا توں قربان ونڄاں، 1 سال نہ، 2